السلام المؤمن دوو ناوی هێناوە السلام المؤمن. خەڵک دروستە ناوی بنێی سەلام یان نا؟ بەڵێ. کەسێک دروستە مؤمن بێت اسما ومسما؟ بەڵێ. باب قول الله تعالى السلام المؤمن. کابوو ئەم حەدیثەشی کە هێناوێتی ئیمامی بخاری مەبەستی لەم بابەکە چییە؟ تنزيه الله تعالى عن مشابهة المخلوق وأن اشتراكه مع المخلوق في الاسم أو في معنى من المعاني لا يكون فيه تشبيه. کاتێ ناوەکان هەمان ناون، خوا سبحانه وتعالى كريم، فلان کەسیش كريم، خوا سبحانه وتعالى مەجیدە، فلان کەسیش مەجیدە. چەندین ناو هەن کە بۆ خواشە و بۆ غەیری خواش دەبێ. هەروەها صفاتیش وایە، صفاتیش وایە. شيخ الإسلام ابن تيمية لە تدمريە لە باسی صفاتدا ئەڵێ لازم نییە ئەگەر خوا صفەتێکی هەبوو کەسێکیش ئەو صفەتەی هەبوو ئەوە مشابهە دروست ببێ. تەنانەت لە نێو مەخلوقینیشدا لازم نییە. نمونە بە چی هێنێتەوە؟ نمونە بە پێی مێرولەیەک هێنێتەوە لەگەڵ پێی فیلێکە. ئێستا گەر بە مێرولەیەک بڵێ پێی هەیە و بە فیلێکیش بڵێ پێی هەیە، لازمە ئەگەوتت پێ یەکسەر بڵێ نابێ بڵێ پێ، چونکە فیل پێی هەیە، نابێ بڵێ مێرولە پێی هەیە. ئەوە بەس ئیسمە، بەس ئیسمە، بەس مەعنا ئەداتە مێشکی ئینسان. ئەما ئەوە تۆی دەیبەی بۆ فڵانە شت. ئێمە ئەڵین خوا یەدی هەیە، ئەوە تۆی تەشبیه دروستەکەی. ئەڵین خوا وەجی هەیە لە مێشکی تۆدا کە لەسەر مەنهەجی ئەهلی سوننە نیت دەیبەی بۆ وەجهی فڵان و فڵان و فڵان. تەواوی هەموو سیفات. بۆیە ئەوەی کە تەئویل دەکا دوو جار تێکەوتووە. جارێکیان کە تەئویل دەکا کە تەعتیلە، جارێکیشیان هەر خۆی مشەبهە. یەکەم جار ئۆتۆماتیکی تەشبیه لە مێشکی دروست بووە کە ئەڵێی وەج خوا وەجهی هەیە، لە مێشکی ئەڵێ ئەوە خوا وەجهی وەک ئەوەیە، نانا نابێ نابێ. لای ئێمە وانە دروست نابێ الحمدلله، شتی وا نییە. کە وتت وەجه ئەڵێن مەعنای وەجه مەعلومە لای ئێمە بەبێ کەیفیەت و تەمسیل، تەویلیش ناکەن. بۆ میزانێکمان یەک معیاری بە قوتمان هەیە، ليس كمثله شيء وهو السميع البصير، نفي إثبات. بەڵام لە لای مؤول و معطل تشبیهش ڕووی داوە، بۆی تشبیه ڕوو نەداوە لەسەری نەڕوا ناچارە بێ ئەنجا بێ بچێت تعطیلیش بکات. کەوابوو بوونی ناو صفات لە نێوان الله و لە نێوان مەخلوقین اشتراك لمعنى لا يلزم منه الاشتراك في الكيف. يعني باخوا سلامة کەسێکی تری سەلامە، باخوا مؤمنە، مؤمن بە معنای يعني مهيمن یا بە معنای مصدق بۆ معنایە، یا بە معنای ئەمان بەخش، ئەمان بەخش مؤمن بۆ معنایە. کابول لازم نییە کاتێک کە اسمێک یا صفتێک بۆ الله ئیثبات دەکەین اشتراک لە کەیفدا و تەشبیه ڕوو بدات.